آنی کوہیں ہاترا 10 سری سیت و ہزار گنجیں نپاں تاوان کناں۔ واجہ ڈاکٹر عبدالمالک صاحب، کوہیر صالح صاحب، چیئرمین بی ایس او، اے دیوان توکا بار زوروکیں، اسٹیج توکا نندوکیں منی برات و واجہ و دوست و عزیزاں، منی استاد واجہ سر خدابخش صاحب، میڈم طاہرہ، چہ درستاں پیشتر ما ادا آیوکیں سور، اشکان، جیونی، پسنی نہ، بلکہ ما سمجھاں مرچی اے دیوان توکا پورے مکران موجود ہیں۔ من آیانی دل جولانکاں گوں وش اتک کناں کہ آیا مارا عزت داتا اور خاص طور پر نیشنل پارٹی ہے ادا جو بنزیں آ ای جاگہ ای سیکرٹریٹ ہے جناب اشرف صاحب کہ مطلب ای مچی میزبان ہیں، ما آیانی دل و جولانکاں گوں شکریہ ادا کناں۔ من مرچی عبدالمجید گوادری و سید ظہور شاہ ہے سر ڈگارا گپایاں۔ ما اے سمجھاں بلوچستان ءِ توکا یا گوادر ءِ توکا سیاست یا قوم پرست سیاست ہما روچا چہ شروع بیتا کہ سید ظہور شاہ ءَ کاربن ءِ سرا 12 شپاں نشتا، کاربن ءِ سرا 12 سیم جود اڈ کتا، جو پنسل و کاربن ءِ سرا 12 جود اڈ کتا، بازار ءَ گوادر ءَ آنا آنا یا بہا کتا، والی ہستیں آ لوٹائینتا اور آ شریں ہستیں مطلب جلالی ءَ بند کتا کہ آ شمارا بہ ما پاسی دیاں۔ من اے سمجھاں مرچی سنگتانا ما گوشگ لوٹاں، بلوچی گپے ہستیں، ہما چی گوشنتے، اورا رند رودیتے، کسانکیں کائے۔ مکران توکا کٹیں، مکران توکا کٹیں باز رستا۔ بلے کٹینگا ما گوشگ لوٹاں، نیشنل پارٹی اور بی ایس او پجار توسط چہ کہ شما صوبہ اور گوارگا رند رودے اور بیگا ختم بیتا۔